إما كل أبن جرازانتا بمنجد النفس وكف نبقى قرب زنبر سب وي نبقى زغرب سب بمنجد نبل بمنجد أبلا سدرا بيتا محاجتا غربا بتا ممهرتا دق عدا كمون أبت كامب تروحبهم توم عقب سلام تبهيلهم زمطو كنحنوا زمطو نكونتاتن سنا أمرون هوتو يخونو توتسي روانداويا ويون كالوت أبت نايت هلكيت كداي إيد نبروم بمدحان ديوم بخفاء تكبار ديوم إيد نايز نبروم سبات سنا أمره ترد عنا تخبيد أوان كمي كم زنبره يخون نبر نزم مزحف نمترقا نتاريخ الكيت رواندا نمردا كالق توسخي موكس عدلي كاديو ولا إز أخل نيري الكاك حسب سكتو الكان أو ما كل تاع قبر فتينا هو حجتها مصحف كمزي ببوليتيكا وعيني ويبخال قالت أميتها سلا دي ترجم بزح ريفر عقبكم جاب بزي تزنبرني جنرال نولج وبزي تزنبرني حفشة أنبابنا يمخان زنبالة درختكم حدا في التطات تديك وينه بزح حتى نايت عدي قدامي ريسيرش قبلكم أنا قرأنا برا كم أتصحح فاون ترى أنا نائمنة مصحف حدثت كميلو زغل ما كرر رخيب خلصي أما جرشة كمحر دخل كوينو ترى نجارات زي تقوموا بصولة ترى أنا أبنسي ناي كريستيان مثل صولة أبونا سمعت نبرتبه انتهيت بالله مثلك عندي وعلى الله زح حتى نستوعب الله أنا نزبط دلوني يغرى إلى الله مما يغرى بلا ليت بالصولة الله مع الطوي نزي أنا صليها سبات نحسوا مالتي تبدل الله يغرى خيب الناسي أنا يغرى إلى لما قلت أنا ها زير وش لبنا كل عليتنا ندخل توس أنا يغرى إلى لما صح يغرى بلا ليلنا نحسوا مالت مع الطاولة حجي ناشتو نقرات يوم كاتيوم زغيو ونان ترانيم كم زي لني كم زي غيرني قال دبلناش تركمركي حسابات غيرنا بزح سب يمنا معرقنا ابي اذا قال زي اغن عليتا ملو ابو تفكروا بزي ما تفكروا نبرت ابو ابدا ما سنت نبر فقري بينينا فياني كم نشي حوا متكر كانت نبر صح خندي سامس كدت مسب محواس ابي بتقص تعاسي يستماسل كم نبر بينينا كم زي عينة فاميلي أتدمسي سوا مسديات نبرق أفكشن إذا بمولو سيناتو بمولو ندبح حقوا بقول دخلتي وجن بمولو عليها تدمسي سوا كله يقرأ إلى الله خطب النهركي لا بتساعد جبرته جباب مالت في دحلفتو مكرر إنا لنا حسابات في يوم متعني رنا قاتل يتعدي اليوم حسوماتين بقى كلهم زوم حجي جوزهم ترحي دي فرسد حركه ملس كلا ولا نا يو ان سرحتنيا خوينا كتريو خلا نايتيوم ايدنا برم سبات غزا ترحي دي فرسد ناتهم فريسي مس كله مس هيوتو مس زنابرا زخرتات حزي فريس مس كومو جن بقى تزحشنس يلا رهوا دهبا مጨረሻ ማለት ውሽጣ ኮይኑ ከመንዳ ኮይኑ ምስ እግዚአብሔር ንኸይት ረኸብ ወይ ከም ደበና ኮይኑ ምስ እግዚአብሔር ምድራይ ከሊዋ ድነበረ ቀርሕንታ ተቃሊሳ ከተልግሶ ምስ ቃለት ያ መጨረሻ እፎይታ ተሰሚዕዋ ብኸመይ ኣኻ ህይወታ ዝሓሸ ካብቶም ድሕርቲ ህልቂት ዝተረፉ ዝሓሸ ሰላማዊ ሓዳር ወይ ከዓ ምስ ቆልዑታ ብሰላም ክትነብር ትኻለት ማለት ስለዚ بخامي تي جاكاتي بوليتيكاوي عينس لديت أما تكونت متحف بزي ناي محرت منفس ناي محرت منفس كنت دزت في إن حادثة محر دخل كوينسي نحنا سنتا كوينا لنا نحنا دينا ما حركة بالحسابات باليوم زي حتى عميقنا خنقات واينا مهناتو تقصل حتى يا نيرا نبقى سلازقاتنا السناي محرت مقبرة مود أتا من البات نتمسحف كله مسرعنا ياخد كون اللي أبزي أحطو سلازل نبزازل على الكالي حسب كنمل ساينا نابي يخمل سكادلين أبنت بزانتا دك عدا مقاربتا قربيتا قبل كلغو بمسجانة تفترة قداي جيراخ نقر الناس دليت انتايو نكلمنتين جيراخ نقر الناس دليت هابتي يونيفرسيتي انتايو جون تفتواز نبره بو جيرا بتزمدن جيرا انتايا نقرنا دليا جنة النسانسي دك 10 عامت كلها ناب أبا كلمنتين كيدا دناقل كنكوني نقول أو كندمتاي كيلومتر عزته وعزاب حساب زعبي أكل تفوراتين أبندا باستر مرز تحبي أمس رخبت تاجن وابزتاي زحب قال نمسخ خيدي جنة حجد أسبي رخيبي مسبلتا نحنا تلسينا حب إنينا علاقات محزة يوتا
دحركم من دابلنا إذا قتل مالتي نجيم بول مسرخبته توتهدر بقرح انت زتمتا بنفس وكف سب جيرا بنفس وكف زانتا سب أو كلهم جيرا نبعلو أغسطين مستسدراز تف امسفيان زتقتلو والعني روتوتو حو ما حز أخويني نجوز أمتي فاسيكا خبعي جبزي جيرا بزعبات هلكيت انتاي أخطب لنا فتينا حاجة انتاي تقيساني راي ولا بعلا انتاي تقيساني راي مستكي اتهزبي بمنقستنا يزوهاو أواجات ناي متقبار زنبال اللو إلى ترميرا عجيتا راديو ونكت قص مسجمرة منقستون مستقبلو نزي ناي كرحنتي حسابات كم انتاي وسيدو موتوم هزبي كم زبقاوه ونعي مش الله كم زي حقنا أملاح غيرهم ريام منتناي منقستهم عينا زنبال اللو أمتوم هزبي لاني حجز عبد الواني رو مالت عياتهم حمواتهم بحدا نحمود قبره اتمنقستون كم حدا قبول نجار وسيدو بمنقد راديو زيوم ددعيم زيوم تمانيم زيوم تتنقق لهم قاتو خلو ولا حدا بيتسفت صنحهم يقولون ولا انت بيوت تصنيحهم كان نسمع قتلنا كم تقديفنا يمسي تمحيرهم تراي كتنفو ديكونو نعنا خطفونا يمس لازم خيطفونا خلو ندفع يم زبل مسج بتدقق بتاع راديو محل لفس الاستمرار ناس مسج تهزب زعمونا مثلا عب نفس وقف بيت كورة جميل لازمالت سلاز جانت صلت أني حوا ويكرحن أني حوا مس ما كل ده كانت قداي نايزي كم تدبلنا مالتي قداي نايز سيطان تمن قصة بعبيو قداي نايز سيطان كوينسي لتهم هزبون بس نجار زي يقص قصامن يتبع من سلتنا بره تهم هزب ناز نجار زي أمينومو رديكني أجلس سون كأك فالله يتحبر تسبب يوم بمن قد أفكاري محازة كلامنتين بس تفعل على غيرنا نريم دلنا سبات كفال نايتي قدايات ناي سيطان حسابات مو بمنقص درجة زوج زنبرة قدايات يمكنهم مالت بفولي نتم بخوفون أبني أبتناتا هيوت كفو إدنير ومزبحالو ترايكم كون كتاكس زلو إما كل سي أبتي صحفة زانتا نسألي نايته الكيب كندمنتاي نخندي سدرابيتات بغندي من قد تنكيفو كترئينا خيلادو كترئينا سفتينادو تنكيفاتو درتبل قوم بالآن هو معناته أبتفعل عليه بوتا ولا كالوتون أبتا خريستيان بغوزو مستهربون تتكسيا توم كهان كاكو بايزوي تذكرتو كان كباستر مورونزي توم كهانون كالاشن حيزم تاني حملا حجتي غوسكواس تنمر بروباغاندا رايو ولا أبو أشد شبيت برد كم نبرو بوزو يزنقرا دلونا تبعالات فلتو بقى برد ديكونس بترون دي نبرو غاب جزو قال نقدر وسيد قوايد في الدنيا برنا طن مطلون ورقة مالت دا متخلى انت خاينو دي عد لهم نتما في جزو نبرو حزبين ده حدا برت نيرو خاين جن بقى غوسغواس نيرو انصار زيوم على تزيوم بيستفعل عليه من قدي انصار كهناتهم يكون انصار ابوتاتهم يكون انصار كله بقى زيوم قاتلنا تدالي مالو يلونا حزبي بمولو من انصارهم كل عن بحوار تقبر نبر غوسغواسات نيرو إذا غوسغواسات زي يجي أبتفعل عليه خاني ولا بمنتين تقيساتهم على تحتهم لس جليس أطور دلتي قص البحري نقولهم دقات أما أبدبل بس كديمات دموتو أبد خريستيان دموتو زوم كهن قداي دخانو ناي سلامة مالت أبوآ كم سبن كم ناي بزحت سبات وكالن كوينو تجبروا دنبرة قص البحري تموملهم تشجيرنا أو عقبال حتى تنبر أتي قتل وعيلو دم تسيقوا متينو عم زحق زم زنبرنا توم تحبهم كرباز مارو دمنا يا دك حبوتاتهم يتسيقوا مت ملو مع القتل وعيل متيجن نعم تاي قبرهم يحق زم يبلعوا يقرموا حجتي أو دحنا سب مالت تايبل هذا سب ساميلي هذا وان رجومن بروخن قانز قليلو يقربنا بتخيلون كحبهم قرصهم عيل حجي خم هجراو قبوا مسيدهم من يرم كون على مالت تقص جيسهم بمنفسه عين خنريخ لنا ناي سيطان قداي كوينو بت بوليتيكا عين خنريخ لها نايتي زمته نايتي زغبر نبر بروباغاندا ناتو قدايات كوينم نتي نجر قبرو خم نبر يريكا مالت نتخد حنو ودلي انداد حنس نلك حبو خا قرصو علم مسمان كميلي زخلتي تخواني لقرمنا حج بزح قص بحريات تنصباريو حدا عركو انت راخي هوتو او حدا قاتي نداماسين ليت اندات حبه قدم ابغزو حبي ونيرو بورو بزي خاطر قسيت ممهر
سبات ودا ديبو ماتي بزت حبيل لو نودا حبو ينونا بحدقا دو نت ودا حبو دحداو خم دحبا فليت ام نعون قصويا مالت ساب كندزيا معاويرم نيرو شعو تودي نزيا سلا دستو على الله تفتشو خم دخلوا سلا فلته في حيرو ابتخان شلو خم زناي كركر مالتي بعنجيتي شافينو او يبلعو حنت معلت خا مغبي حيزو قوت سلا درايو زياون كتفلت ايلو نخحبونا بقلاي كيفو حيزوانو خايد ليتي ريسكي توسد حسابي مسيز خايد له او قرطو خولي كم زي ما مسلو تعيات وهم دنبرون يرينا مالتي كلهم هوتون ايكون كلهم هوتون ايكونون نتي هوتون نبعلهم كم قد ايك الرأي اليوم ابتزانتا هو سندينا نبدل حجي قدايات ناي سيطان قدايات ناي تزكبر لهم نبر بوسواس يمنيرو ስለዚህ ሁሉም ፈቴማ አይኮኑን አቴሞነቲ ነዚ ደጋጠመ قدايات ناي تقدمو ببلجموያን ዝተዘርአሎም ፈንጂ ናይ ዝተፋላለየ ኩሎም ናርጋ قدايات يمنيرو بالقلم መጨረሻ ማለት ስለዚህ ብታ እቶም ገጸ ባህሪያት ግን ብዝተፈላለየ መልክዕ ሲ ብዙሓት ሕያወት ብዙሓት ከይተረድኦም ሕማቅ ገብሩ ነበሩ ብዙሓት ነዚ ቅትለት ከም ጆክ ደሓስብዎ ነበሩ ነዳማስያን ዝቀተሉ ሓደ ንዕቁና ይኸምሽ ኣነ ማስተርስ ዘለዎ ሰብ ሓንጎሉ ክርኢ ደልሎ ኾይሉ ጎዘሞ ገይሩ ዝኸፍቶኖ ከምዚኦም ዝዓመሰሉ ባሃማት ከዓ ስኢሎም ሞት ፀወታት መስሎም ገሊኦም ከዓ ድሕርቲ ምቕታሉ ከዓ ሓደ ከዓ ተጣዒሱ አቡ ተሳተፈ ድፈትወት ነበረ መስኡት ለብስት ነበረ ቤተክርስቲያን ዳማሴን ከዓ በቃ ዝቅትለት ዝጠጠው ክብላሎ በቃ ነስካ ሕጅ ዓይኒ ረአየንሎ ዳማሴን እንዳበለ ክጽለል ክሳዕ ዝደሊ ትሕልኑ ሃውንት ድገብሮት ነበረ ሰቡን ኣሎ ስለዚህ ቶም ገጸ ባህሪያት ብዙሓት ስለዝኾኑ ንዝበዝሐ ክፋል ናይቲ ሕብረተሰብ ሲ ኣነ እንታይ የድብል ኩሉ ግዜ ሓንቲ ፋሚሊስ ንሓደ ሕብረተሰብ መርኣዩ ያ ገምጋም ይደለን ምክንያቱ ኮርያ ፋሚሊ ኣብ ስድራ እንድሕር ደኣ ሕማቃት መንፈሳውያን መራሕቲ ንርኢ ኣለና ኮይና እታ ስድራ ስለ ደይተዓየት ካብኣዮም ዝበቕሉ ሕማቃት መራሕቲ እንድሕር ረኣዩ ኣለዉ ኮይኖም ካብታ ስድራ ካብ ስድራ እዮም ዝወፁ ጥዑያት እንድሕር ንርኢ ኣለና ከዓ ከምኡ ማለት ዝተፈላለዩ ወይ ጥዑይ መንፈሳዊ መራሒ ወይ ሕማቅ ንፉዕ ሰራቂ ዝተፈላለየ ነገር እዚኦም ካብ ሓንቲ ስድራ ስለ ዝወፁ ስድራ ሓንቲ ኮር ናይ ሕብረተሰብ እያ ስለዚህ ኣብታ ስድራ እዩ እቲ ተቐንዲ ምንጭ ናይ ዝኩሉ ታሽሙ ትመጽእ ማለት ኢማ ኩሊ ድሓር ተርእዮ ባህሪ ድሕሪ ትኩሉ ዝወረዳውን ውፅኢታት ዓባብያ እዩ ውፅኢት እቲ ካብ ንእሽተኣ ዝተዘርኣላ መንገዲ ናይ ንኩሉ ነገር ብእወታ ምርኣይ ብምሕረት ምርኣይ ይመስለና ኣነ ኣብቲ ዛንታ ኣቲና እንድሕር ርኢናዮ እወ ጸሎተኛታት ከዓ እዮም ነይሮም እቲ ጽቡቕ ነገር ኣብ ሓንቲ ፋሚሊ ክህሉ ደለዎ ከዓ a family that prays together stays together ትብል ጥቕስላ ሓቀ ኢሎ ሕጂ ፋሚሊ ኩሉ ግዜ እንድሕር እዚ ናይ ጸሎት ነገር ኣለዋ ምስ ኩሉ ሓጢኣታን ድኽመታን ማለት እዩ ዳሕዛ ሓንቲ ፋሚሊ ትጽሊ ኮይና ኩሉ ግዜ ጽቡቕ እዩ ንቆለውዕ ፈሪሃ እግዚኣብሔር ትምህሮም ኣለካ ማለት እዩ በቲ ስኻ ተኣምኖ ሙስሊም ተኮይኑ ብጸሎት ብሰላት ብስግዳን እንድሕር ተዓቢ ኮይና ሓንቲ ፋሚሊ እንድሕር ክርስቲያን ኮይኑ ከዓ በቲ ትምህርቲ ክርስቶስ እንድሕር ተቆስቂሱ ተዓቢ ኮይኑ بكل عينة هيمانوت مالتي يهوى ويتنس كوينو وي بهاي كوين ببتي ناتو مورالاوي أتعابي عند هذا بس نسرع تعابي هذا فاميلي كل جزء تاي دريكا نتحبر تسب تقامد هنا ولاد كم دبركة خاطر خابزنا إما كله بس زغل شجرات جانا حنتي تتكم قلعة أتريفهم كيدا مالتي زي فاميلي زي ولا تدمسيسون كلوسي تبكر حنت غيران زي كندي كالو غوسغاس تفطرلو ناب حدا سناي ነገር كثير تقل قلعات وليدا مالتي حدا مورالاوي فاميلي زانتا إما كلي نفس كسب كسمعن كمهارولون زهلو أقداسنت كمو أواناونت أبزحج أوان أب حبرتسبنا كبابينا انتاي تبل نسخة بفلاي أب الساعة زي نسخة أب تابع عليتا وقجتات التحمس لا ጎረቤትና ሀገር ኢትዮጵያ ኣለኻ ከመይ መስለካ ከመይ ስለምንታይና ሕጂ ፍሉይ ኣገዳስነትን እዋናውነትን ክህልዎ ዘለዎ ዛንታ ኢማ ኩሊ ኣከባቢና ኹን ኣብ ውሽጢ ሕብረተሰብና ኣብ ኤርትራ ሕጂ ከምታ ዓንተ ይትበልኩ ደሓኒ ክልተ ስቴፕ ገለ ምናልባት ሰጊሩ ክልኾን ኣብ ኢትዮጵያ ራብዓይ ኩሉ እቲ ደረጃታት በፂሖም እዮም እቲ ክላሲፊኬሽን ወላ በልዮ እቲ ሲምቦላይዜሽን እዚኦም ከምዚኦም እንዳበልካ ምፅዋዕ እቲ ዲሁማናይዜሽን እዚኦም ከምዚ ኩሉ በፂሖም እዮም እዚ ወላቲ ናብ ኦርጋናይዜሽን ደረጃውን በፂሑ ሓደ ግሩፕ ነቲ ሓደ ግሩፕ እስከ ቅረበኒ ናብ ራብዓይ ደረጃ ሓምሻይ ደረጃ በፂሑ ህልቂ ጥራሕ ይተርፎ ማለት
ስለዚህ እሱ ካብ እግዚአብሔር ይባላህ እዩ ምክንያቱ ንሕና ኣሕዋትና እዮም ጎረባብትና እዮም በቲ ሓደ ወገኑ ብጀካ ኣሕዋትና ምዃኖም እውን ከዓ ኣብ ጎረቤትካ ዝመፅእ ነገርካ ውዒሉ ሓዲሩ ንዓኻ እውን ይምሕረካ ማለት ኣይኮነን ድሮ ንሪኦ ኣለና ኣብ ናህና ድዮም ናህና ኣይኮኑን ፍፅረኛ ኣይኮንኩን ግን ኣብ ዝተፈላለየ ናይ ዩቲብ ቻነላት ክትሪኦ ከለካ ከምኡ ዓይነት ዓሌታዊ ወገናዊ ዝኾነ ኣዘራርባታት ድምፅታት ዝስማዕ ኣሎ እዩ ስለዚ ነዚ እዚ ከምዚ ዓይነት ሕማቕ ሕማም ኩሉ ሰብ ሓላፍነቱ ተሸኪሙ ከምቲ ሓንቶ ይንብሎ ነበርና እቲ መምህር ብህሮ ሬስፖንሲቢሊቲ ናቱ ብፅቡቅ ተዋፂኡ ተዝነብር ካልኦት ንዑ ዝመስሉ መምሃራን ከዓ ነዚ ነገር እዚ ብሰናይ ጠሚቶሞ ተዝኾኑ ተደማሚሩ መንግስቲ በይኑ እኮ ኣብ ከምዚ ደረጃ ይበፅሕን እዩ ሓሳብ እቲ ሕብረተሰብ እውን ባዕሉ ነቂሕሉ እንድሕር ፀኒሑ ነቲ መንግስቲ ይኣስሮ እዩ በዓሉ ድርድንለኽ ዋላ ናብ ከምኡ ገፁ ክኸይድ ተደለየት መንግስቲ ሕጂ ብዚ ነዊሕ ከምኡ ነዊሕ ተጎስጊሶም ኣብ ደረጃ ዝበፅሑ ዝመስለና ኣነ እግዚኣብሔር ንዖም ይባላሃዮም ናብ ንቡር ምለሶም ንዓና ከዓ የለብመና ማለት ካብቲ ናይ ሩዋንዳ ይኹን ዋላ ካብዚ ኢትዮጵያ በፂሓቶ ዘላ ደረጃ ትምህርቲ ወሲድናሲ ብምፍልላይ ብገለ ዘይኮነሲ ብሓባር ኮይንና ብዛዕባ ንሰርሖም ንኣብነት ሲ ኣብ ተፈላለየ ዓድታት ኮሚኒቲ ናይ ኤርትራውያን ኣረኣይኦም ብዘይገድስ ንመን እዮም ድድግፉ ብዘይገድስ ማለት ደጋፊ ናይ መንግስቲ ክኾኑ ይኽእል ሓደ ሰብ ተቃዋሚ ክኾኑ ይኽእል እንታይ እዩ ብዘይገድስ ኮሚኒቲ ብሓባር ኮንካሲ ደቅኻ ቋንቋኦም ዝዛረብሉ ብቋንቋኦም ነንሕድሕዶም ዝፃወትሉ ከምዚ ንብሎ ፀናሕና እውን ይማኩሉ ናይ መርዓ መራርፃ ንዓ ዝመስል ሰብ መሪፃ ንብል ፀኒሕና ነው እንድሕር ክምርዓው ደልዮም ደቂ ዓዶም ብቐረባ ክረኽብሉ ዝኽእሉ መንገድታት ንኸነጣጣሓሎም ሲ ክንሰርሕ ኩልና በዚታት ክንጅምር ተንኽእል ፅቡቅ እዩ ብናይ ሓባር ኮሚኒቲ ብሓባር ዝመሃሩሉ ቋንቋ ዲኦም ዝመሃሩሉ እንጀራ ዓዶም ዝበልዕሉ ነንሕድሕዶም ብቋንቋኦም ዝፃወትሉን ዝዘናግዕሉን መፅሓፍቲ ናይ ዓዶም ደንብብሉ ሓደ ኮሚኒቲ ምፍጣር ስንታይ ፀገም ኣለዎ ርኢቱ ሽዑት ሰብ ተደለየ ይደግፍ ተደለየ ሃይማኖቱ ወላ ኣይእመን ወላ ናብ ኣምላኽ ኤርትራዊ ሰዓት ዝኾነ ናይ ሓባር ኮሚኒቲ ገይሩ ኩሉ ብሓባር ተጠርኒፉ ከም ሃገር ጠጠው ንኽብል እንንቀሳቀሰሉ ግዜ ዳ እምበር ኣነ ከምዚ ወዲ ዓዲ ከምዚ እንዳተባሃልና ንፀራረፈሉ ግዜ ከም ዘይኮነን ንመፃውን ናብ ፅቡቅ ከም ደይመርሓና ክንመሓረሉ ኣለና ድብል ሓሳብ ይደለኒ ናይ ሩዋንዳ ከም ናይ ሩዋንዳ ይከውን ናይ ሩዋንዳ ዋ ፍሉይ እዩ ገለ ዝብልሎ ናይ ሩዋንዳ ከመይ ኢሉ ከምዚ ጀምርካ ስለዝተርጎም ካሲ ስካላ እንዴም ደደይባኻ ሞማዕስ በዓላ ኮይና ሃንደበት ኮይኮነን ብፅሓ እዚ ነገር እዚ ስካላ ጀሚርና የለና ድሮ ኢትዮጵያ ዳርጋ ኣብ ትፒክ በፂሖም ኣለው እግዚኣብሔር ናብ ንቡር ይምለሶም ንሕና ከዓ ዝተረፈና የብልና ንስዕቦም ኣለና ገገሌና ከምታት ንዛረብ ኣለና ደቂ ከምዚ ዓድዶ ደቂ ከምዚ ተዛረብቲ ደቂ ከምዚ ገለ ድብል ኣነ ፌስቡክ ኣፎም መሊኦም ብሓበን ዝዛረብሉ ሰባት ትሪኢኻ እዚ ነገር እዚ ብዙሕ ከም ዘይጠቅም ፈሊጥና ብሓባር ነቲ ንኤርትራዊ ዝጠቅም ኮሚኒቲ ኣረኣዩ ብዘይገድስ ማለት እዩ ሽዑ ኣብቲ ኣረኣዩ ናይ ካልእ ሰብ ኣረኣያ ካብ ምፅዋር ናይ ካልእ ሰብ ቋንቋ ተፃዊርካ ምኻል ናይ ካልእ ሰብ ፍሉይነት ከዓ ተፃዊርካ ምኻል ማለት ኣነ ከምዚ እሞ ኣነ ጥራሕ ቁኑዕ ካልእ ሰብ ብምሉእ ፀልሚቲ ዘሎ ዝብል ስምዒት ገዲፍና እቲ ብሓባር ደሰማምዓና ነገር ብሓባር ከም ሃገር ጠጠው ከብለና ድኽእል ነገር እንዳጠመትና ናይ ሓባር ነገራት ንገብረሉ መንገድታት እንተንፈጥር ይሓይሽ ዝብል መልእኽቲ ኣለኒ መጀመርያ ከም አንባቢ ድሓር ከዓ ከም ተርጓሚ ኣብ ታሪክ ኢማኩል ዘለካ ስምዒት እንታይ እዩ ናትካ ናይ ውልቃ ክገርም ክብ ታሪክ ኢማኩል ሕጅሲ ስምዒት ከማ እንትቐንድና ትርጉም ገፁ ዝወስድ መቸም እዚ ኣብ ናህና ኣብ ናተይ ዕድመ ዘሎ መንእሰይ ብዙሓት መዛኑ ብዙሓት ዕሩኽቱ ብዙሓት ኣዝማዱ ቅድም ኣብ ወራራት ድሓር ኣብ ሰሃራ ድሕሪኡ ኣብ ባሕሪ ዝኸሰረ መንእሰይ ስለ ዝኾነ ዳርጋ ብዙሕ ዝነብዕ መዘናና ደሎ ይመስለኒ ቀብሩ እንተኺሉ ሰኢሉ ተዓኒዱ ኢኻ ትሪኦ መብዛሕትኡ ዶ እዛ መፅሓፍ ግን ተፈታቲናትና ኣነ ዳርጋ ክነብዕ እንዳደሎ ንብባ ነይረ እቲ ናይ ምሕረት መንፈሳ ብጣዕሚ ዝመሰጠኒ ነገር እዚ ኩሉ ጋጢምዋ እዞም ኣዝያ ተፍቅሮም ዝነበረት ኣሕዋታ ወለዳ ብዙሓት ካልኦት ቀረብታን ማሓዙታን ብኣሰቃቂ ግፍዒ ተቐቲሎማ ክነሶም ብኸመይ ዝበለ ናይ ፀሎት ሓይሊ ናብዚ ናይ ምሕረት ደረጃ ክትበፅሕ ምኽኣላ ብጣዕሚ ዝመሰጠኒ ነገር እሱ ነይሩ ከም ሰብና ብዝተፈላለየ መንገዲ ምዝተፈላለዩ ሰባት ንቀያየምን ንኮራረን ኢና ናሽቱ ዘይጠቕሙ ነገራት ከዓኒ ዓብዪ ዋጋ ሂብና ብቅሪምታ ክስታይ ንገብር ማለት እዩ ኣብዚ መፅሓፍ ዝተማሃርዎ ነገር ተልዩ ዋላ ፀሎትና ኣባ
كنقتل خلنا نعمل تاب كريستيان أنا نزبدلوني يقرأ لهم يمه نسخاد ما يقرأ بلا لا يدبل كونترات نعطونه أبزن نحس حج كلنا مالت زي تقيمنا إحنا السنة أنا يقرأ لي يمه يقرأ بلا لا نابلنا نزلي صلاة التكن يقرأ الكات حريو كسلة زقبا زنبرة صلاتي إذا إما كلنا زي بجواب بتوعات عطوهم تسمعني ما بخمسة عينة كبيت نجار دائما زغلو قات إموا خلنا بمحرات كتحالفو مخالا زي عبس ميت فاتير لينا عمالت لذي عبستف على لينا جرات ولا أو هجرناهم كم فوسي نوع أنا كم تجيرني مو خمسة خمالسو بزبل قال بجكات عاليت مالتي قال توسخي حشوية كم بحدش دو سبعة هلو مالتي صرت نخبها لك كم زجبان جيري مو كم زجرنا نمون قصم تلك عن أربع أحوات دحارك as ناتهم generation كا أولته هنا مزوج مالت سلزي أبتي peace and reconciliation كل جزء ولا نهاجر كم نفس خاندي تجمر كل جزء سخام جمر تابول كا تكون السب نتن دقات مونا كيمتان نجارات ميحيرو كخل تحرير ما بهاجر درجات ما قوموا بمححر تهاجرنا توصل تكونات تطلع ويكانا بحد درجة خد صحة تطلع زبل قبل تحضيرات اللي تعمل okay. كابو أجمير كأدي أبداماسن زوردة أكتاتلا أمودما بقربيت كازن برسة تيب قربيت كان سلام دقة نجو سلام تبعه كتحلف سنبر كمجد أمو دحرزو كل زبلس نتي صدر زد في السبسي فيتني في تابعين رئاس محيرة كارلو كيعلا تون قتال السنترا هجي شعو خمسة حويتم نقدميت كت أمت كم زخالتم كل نجار كبر إذا خم تجفلا كم زحويت سبك تكون كم زخالت كابت كله كبيت سمعيتات تجلز كميزي همزي محرت بقليل تخال ديو إلهم زت أراد أرسبات اللو وأزن تاي فيكشن ديزي كميزي كميلا خمز إلى تجلس ولا خميلا تقولوا جمنا الله تبت مسحاب مساعدة خاصة تجادل مقانا تقالس مقانا أنا أخت مت فقرب تعرس لتفتم تجادل من بارات نجركه جن مأمانو زي شجر سبالو ناي بحق محرت بقليل تخال ديو تناي محرت قعزة حدا خبت أول حتى فترة الكابز مسحف نصوص لزخنة نابخا خقنعي درجة عترزي تناي محرت من قد تخال ديو كابت أبنتات إما كل تقصو ولا خنري أخلنا ولا ساحج دحر بزوح تقادلو عبزناي محرت درجة مسبزحت قدم بقى لكعبتي كدحنو خلو ولا وش تخوينا خونت مني أنا خد مودي خد حن كيتا فلتا خلو نتوم قتل واز مصوناي فقر ما الاقتصادي دلت منه حتى ما كنا ناي فرنساويين أوليدهم كيلو على كل جزء تخقات لا دليسب بقر حنت تتمتوا نستدرج دقت لا يزي لا بعيني كيمتان تتمتوا نيرا سون دحراين بلن هون عاقت لا الساقن في ناي فقر ما الاقتصادي دلت دا حارون توم ناي هوتو مسد حنوات كورونيل كزرار باخلو كابزنا غرزس بفقرينا نوت ወይ بمححرينا نوت تبلو زدليت قطوعيات قليل نزي سيطان غير وقت بلت قلي املاح غير محري وقت بلت قلي انا قال من كم دغبره طبو غير يدفلت نعم كاواغوم كوبام يبلات قرنيل نو تدلي 500 محرمي ولا غلبا اجزت رياليستيك زقنا سب هذا زقنا سب ززارو وزرباي مالك اساغن كينو زخيدا غنا ده هاي سدرا ناي فرقون تراي كم دموتو سميع خلا سانت خطون انا خايفه لا يا جانا تناي محرت نجرت ستنو هم دنبرت دحيرا جن دحار تبصح مسمسات دحرزي ممحر تنمحر لنا لا ولا تضربوا دنبرت تتفهم بان كلهم قاتل انتي رايك حجزي مسقا كبيت قال تحلف كم دنبرت درونا ممحر ديسيجن وسيدا خلاص تملي صح انت تطفوت بنو كم بحد شعوب اذن يقرح انت منفس مستمل سنسيلا مس املاح زنبرن محزنت فيني مسوس غبرز نورك علال تخويلني كمندا كوينو ستناي قرح انت منفسي نعين እግዚአብሔርን ዝነበረና ናይ ዕላል ክስታይ አጥፊ ኢለይ ትብና ስለዚህ ሙሉ ማዓልቲ ክጽልይ ውዒለ እዚ ነገር ዘኻ ቅንጥጥ ኢሉ ኸይለ ሕጂ ቀሊል ከም ደይኮነ ብዚ ኻትዮ ተቢት ፕሮሰስ ከም ደሓተታ ድሒሩን ይደግሳ ከም ዝነበረት ናይ ቅርሕንቲ መንፈስ ከም ብሓዲስ ጸልያ ከይዕረፈት ኣብ ገሊብቲ ዓይኒ ምድሪ ኣብታ ሜትሮን 20 ብ9 ዝኾነት ዓይኒ ምድሪ ናይ ፓስተር ሙሩንዚ أخوينا كبابي 15 ساعات تصلي له وان نيرت
هو حسب يقلل ناي صولت ساعات يكون 17 غلط اللي بيزلن حنا نصحات ማለት ስለዚ ቀሊል ተጋድሎ ከም ደይ ሓተት ኣና ደረጃ ትበፅሕ ይኹን ስለ ዝበለ ጥራይ ከም ደይ ኮነ ሂወታ ትነብሮ ናይ ብሓቂ ኮሚትድ ስለ ደነበረት ኣብቲ ደረጃ ክትበፅሕ ከም ብኻለት ይደርየና እዚ ግን ከዓ ከቢድ እሞ ወላ ሓደ ሰብኣይ ይፈትኖ ንምባል ዘይኮነ ጸሎት በብቁርብ በፕራክቲስ ዝኾነ ነገር ዝኾነ መጽናዕቲ እውን ሰብ ሓደ ኣብ ትምህርቲ ዝነጠፈ ሰብ ኩሉ ርዳእ እዩ ካብ ምንባብ ጠፊካ ቀኒኻ ናብ ምንባብ ክትምለስ ከለኻ ከመይ ኮን እውን ነገር ምትጠልያ ኣንባቢት ወይኒ ከመይ صيل كده جمر بلالك مصحف كان مود وصيخ صعره حتى كاي براكتيس حتى كونه صبو ነገር كل ጊዜ ናይ ገዛ ርሱ ፕራክቲስን ምልምማደና ሓትቲ ማለት ሕማቅ ጥራሕ ይኸምዝ ናይ ኩል ሸታት ኣቢል ደውር ደካ እምበር ጽቦ ነገር ንኽትገብር ዲሲፕሊን ሓተካ ነፍስኻ ምስራዕ ሓተካ መዓልታዊ ኮሚትመንት ንጎን ቆጠንሲካ ምስ ነፍስኻ መብጻዕ ምግባር ሓተካ ማለት እዩ ኩሉ ጊዜ ጽቦ ነገር ምልምማድ ትሬኒንግ የድዮ ሕማቅ ነገር ጥራሕ ይብቀሊሉ ወይ ምጥፋእ ወይ ምጽናት ወይ ዓድ ምድምሳስ ወይ ነንሕድካ ምጽራፍ ግን ከምዚ ንሪኦ ዘለና ብዙሓት ቅልል ኢልሎም ብቀሊሉ ገንዘብ ክረድረኽብሉ መሲሎም ትትንዎ ደለው ከምኡ እዩ እቲ ጽቡቕ ነገር ግን ኩሉ ጊዜ ኮሚትመንት ምልምማድ ምስ ለመድካየ ግን ጥዑም ምዃኑ መጠረሹ እቲ ውፅኢቱ ኣዝዩ ሓጋዚ ኣዝዩ ሃናፂ ንሃገር ይኹን ንውልቀ ሰብ ይኹን ንቤተሰብ ዝጠቕማ ኣካይዳ ንሱ ምዃኑ እቲ ኣብ መፅሓፍ ንመሃሮ ንኽእል ኣብተናትካ ሓሳብ ይክምልእ ደልየ ንባዕላ ኣብቲ ሕብረተሰባሲ ንሕና ሕጂ ከም ሕቶ ነቕርቦ ኣለና ፍጹም ኣብቲ ኩነታት ዘይነበርና ንባዕሉ ኣብቲ ሕብረተሰባ ከማንቲ ናይ ምሕረት መልእኽታሲ ብጌጋ ዝተረድእዎ ብዙሓት ሰባት ነይሮም ይመስለና ሓቀይ ሓንቲ ከማ እንታይ ትብላ ድሕሪ 10 ዓመት ገለ ማለት እዩ ኣነሲ ቅድሚ 10 ዓመት ከምዚ ሓንቲ በቃ ክብረት ናይ ዓሌታ ደይብላ እዞም ኩሎም ስድራ ጠፊኦም ከለው ምሕረት ዝተረኣያ ተሽካዕልል ዘላ ገይረ ርኤክ ነይረ ድሓር ግን ምስ ረኣኽዎ ዝሓለፈ 10 ዓመት ንዓይ ሚዘሪ ነይሩ ኢላታ ብጣዕሚ ብዘይ መጠን ከፊእኒ በቃ ዝኸሰብኮ ነገር ተሊስ ስድራይ ጥራሕ ይኸሲረ ገዛይ ሰላም ክረክብ ኣይከኣለን ንሕና በልኩታ ፋሚልና ንባዕላሲ ሕሰብዮ ኣንቲ ዘይሕጉስ ተኣደ ትዕብዮም ቆልዑት ከመይ ይኾኑ ከም ዝኽእሉ ንዕኦም ደምሲስዮም ኢላ ተወሳኺ ትራጀዲ ኣብ ገዛ ይፈፂመ እስኸ ግን ክኢልክዮ ናይ ብሓቂ ጽቡቕ ምርጫ ይወሲድክ ሕጂ ከስተውዕለሉ ከለኹስ ብኻሽዑ ምሒረ ኢላ ዳብኸት ናብ ናይ ምሕረት መንፈስ ዝተመልሰት ሰበይቲ ትርኢ ካልኦት እውን ከምኡ ዝተፈላለዩ ኣብነታት ሓንቲ ጓል 9 ገለን ዓመት ከዓ ኣብቲ ትራጀዲ ዝነበረት ዘይኮነት ግን ኣብ ኒውዮርክ ቱ ሌት ኢለ ነይረ ኣነሲ ኣብ 9 ገለን ዓመተይ ምሒረ መሓኩ ዝጠቅም የብሉ ንብል ነይረ እሞ ዝናትኪ ኮንፈረንስ የድልየኒ ነይሩ ከምዚ ሕጂ ዝሃብክና ትምህርቲ የድልየኒ ነይሩ ኢላ እናነበዐት ጓል 9 ዓመት እውን ተሓቕፋ ስለዚ እወ ብደቂ ዓዳውን ብዙሕ ጽቡቕ ዘይጠመትዎ ንባዕሉ እቲ ኣብ 4 ቆልዑት ሰበይቱን 4 ደቁን ዝተቐትልዎ ኣብ ቤት ማእሰርቲ ምስ ፈሊቸን ከራኽባ ኢሉ ዝፅዋዓ ቤተሰብ እውን ቤተሰብ ሓጎስላ እንታይ ክትገብር ዘለኹ እንታይ ማለት እዩ ሄረትካ ገለ መለ ከምዚ ኣሽከዓላል ኮይኑ ተሰሚዑ እሱ ንባዕሉ 5 ኣባላት ስድሩ ጥራሕ እዩ ከሲሩኖ ስለዚ ብጽቡቕ ዘይተረድእዎ ሰባት ነይሮም ብጽቡቕ ዘይተርገምዎ ነይሮም ውዒሎም ሓዲሮም ክንድሓር ነቲ ኩነታት ክርድእዎ ምስ ከኣሉ መኽሰብ ከም ዘይብሉ ቂምታ ተወሳኺ ክሳራ ከም ዘኽስረካ እምበር ዘኽስበካ ነገር ከም ዘይብሉ ምስ ዝተውዓሉ ድሒሮም ንኩነታት ክርድኡላ ክኢሎም እቲ እንኮ ናብ ዝሓሸን ሰላማዊ መጻእን መንገድን ንወለዶታት ከም ዝኾነ እያ ተተንብህ ኢማ ኩሊ ንፈልች ቤት ማእሰርቲ ምስ ረኸብዋ ንደማሰንን ሓዋን ነዲኣን ዝቐተለ እሞ ትከታተላ ኣብቲ ዛንታ ከም ዝተዓዘብናዮ ኣዝዩ ዘስካሕካ ሓቀታትላ ንዝኾነ ይኹን ሰብሲ ተቐትሎ ጥራይ ደይኮነስ ኣዋሪድካ ንኽትቀትሎ ትገብሮ ዕላማታት ገለ ድሓር ንፈሊቸ ፊት ንፊታ ብዓይኑ ጠሚታ ይቕረ ኢለልካ ኣለኹ ምስ በለቶሲ እንታይ ክትገብሪ ዘለኺ ምስ በላ ትዘራኸባ ሰብ ስውን ስድርኡ ዝኸሰረ ካልእ ዝወሃብ የብለይን ኢላቶ እታ ቃልቲ ኣብ ብጣዕሚ እያ ትፍተወኒ ካልእ የብለይን በቃ ፅልእ የብለይን ሕነ ምፍዳይ የብለይን እታ ዘለሃኒ እዚኣ እያ ዘላትካ እያ ትወሃብ መምሓር ጥራይ እያ ትዋፃእ ንገለት ኣዝዩ ዓሚቕ ዛንታ እዩ ብዝኾነ መምህር ፍቅሩ ኣዝየ ዘመስግነካ ነዛ መፅሓፍ ምትርጓምካ ብዙሓት ሰባት እውን ከምዚ ዝበልኩካ ቀዲመ በዚ ክንዕልል ምዃንና ምስ ኣበልኩ ዘዘራረብክዎም ሰባት ኣለዉ ነዛ እንታይ ተኸታቲሎም ብዙሕ እዋን ዝፅሑፍለይ ነይሮም ኣብ ሬድዮ ኤረና ሰሙናዊ ክትቀርብ ከላ ዝሰምዕዋ ዝነበሩ ስለዚ ብዙሕ ሰብ በዚ ዛንታ ተተንኪፉ እቲ ኣበርክቶኻ ናይ ብሓቂ ደጊመ ክገልጾ ይደሊ ነዛ መፅሓፍ ምትርጓምካ ነት ብዓይኒ
تطنقوا خمس متصالو تراي كنا زي مصحف بزح عميق حسابات حيزلو اقاوما سدرا بيت نايسب كنت امرو ابوان سلام ابوان كينات ابوان ጭካኔ سو ازي عميق مصحفيو لبي مسكنا كان زي مصحف متوقع انا مسكك وغني سل جبر كلي علمه ابتي راديو رناون ابسولوس سولوس انا بخيب زي مثلا بس فيديو انا مسكنك يعني ገንዘብ ካነ ብሓቂ መስክነካ ምናልባት ቅድመ ምውዳእና ቻም እናትበሃልናዮ መፅሓፍ ኢማኩሊ ኢሊባ ጊዛ እዚኣ እያ ዝተፈላለዩ ሰባት ሕጂ ክፅሕፉልናዮም ንዓይ እውን ክትረኽ ምጀመረት ዝፅሕፉለይ ሰባት ነይሮም ኣበይ ክትርከብ ትኽእል እዛ መፅሓፍ ኢሎም ዝሓቱ ሰባት ኣለው ኣብ ናይ ፌስቡክ ኣካውንተይ እንተሓትቱኒ ብመንገዲ ክሰደሎም ክእል ወይ እውን ጂሜይል እውን ልክዕ ከምቲ ሽመይ FIKRU ኣራያ بواي مالتي @gmail.com لو نبتعيكم بو من قد خملنا نصدرلهم كم نقل نريا مالتي فقروا أرعايا بموبايل أب فيسبوك أب نايول كلي ولا فيسبوك ولا جيميل أب جيميل كمون فقروا أرعايا أب فيسبوك فقروا أرعايا @gmail.com دما بإيميل بمقبار نمر فقروا نزام مصحف بزام مصحف نتقدسوا ويبون كتروح بودليو نزام مصحف كتعدو قدليو كترخبوا كم تخلوا نحبر ما بالفقر رأيا دقيمة مسكنكا بروح معلتي Thank you. أنا مسكنكي. تشاو